Bismillahirrahmanirrahim. Bi navê Xaliqê Rehman û Dilovan, silavekê germ û ji dil pêşkêşî xizmeta te, temaşevanê ezîz û xoştevî ke bernama Nûjînê dikem hevîdarim her cihê lê selamet û serfiraz û serketî be. Di duvemîn heyva biharê, di heyva Nîsanê de em xizmeta ve temaşevanê te ezîz û xoştevî de ne. Nîsan e, dod kîsan e be derê hemû kesan e. Heyvekê ku pir li xêr û bereket û şînkatiyê ye. Elhamdulillah ku em hatine menteqê Enzelê, Baranekî baş jî bariye, hevîdarim ku ev barane dewam hebîtin, xem li rewşa tebîetê gelek ciwan bûye. Gundê ku pir serê min hin dibînin, gundê xweş e Belehiyê ye, di tabloya de Behlet hête nivîsîn, vêdatir jî gundê Bilexo ye ku em çûbînê ve me sera bi gundê de bû. Dixwazin îro ke di gundê xweş e Belehiyê de em geş û seyranekê bikin, digel cemaetê ba xwin ve zêdetir digel jiyana van nasyar bin. Bi kerema xwe digel geşt û seyrana vê carê em e di vi gundê xweş de hevrê bin. Bela selamu aleykum. Allahumma salli ala seyyidina Muhammed. Te çawa baş e? Ağayê Medenî Heyderî. Ebdî. Ebdî. Belê belê. Xuda inşallah selametî bidetin. Te dîhyarî gundî Belê belê. Mêjwe? 16 sal e. 16 sal. Belê. Ağayê Ebdî du sê cara me niyet girt em bîne gund her ca te zeyn da te got dikulûn gundê. Belê dê lûlê gozê lê şûl dikin xiyawan ji weziyetan gelek xêwa bû. Îro ke jî te her dil hebû xulasa nehêle em ê te got baran tê de em em hatin. Belê min got şû neyse barangî hebû hûn hatin. İnşallah he baran bibarît muşkil İnşallah. İnşallah belê. Behsê gundê Belehî bû me bike deqiqen ketiye kîş menteqê çend mal e? Belê. Nüfusa çend e? Belehe bexşa Enzelê dikete Enzelê Cunûbiyê de cînarê 7 kîlometriya gundê Qolincî ye, cînarê Bilexo, Zengo, Sincelikî ye. 683 nefer cemiyeta me ye, 172 mal jî xanewar e. درست e. Belê. Axirîn şûla ku tê de hate kirin lûlekêşiya gozê bûye. Lûlekişa gozê bûye inşallah. Lûlekişê xilas bûye merhela elemeguzariyê şoyad hewiya de ihtimalen 100% şurû bîtin ew jî şoyad mangekî tûl bikişî inşallah em ê elemeguzarî bikin. Ez qebul dane ku inşallah îsaleke gozê bide. Belê belê inşallah borcê çoyê tê gozê ihtimala 100% bike behre berdarî bî. درست e. İcazet te hebî em şena gund ve zêdetir nav gundê bibînin. Kem kem. Hindî baran nehate gelek Ay, xoş ola, neke. kem, kem. Kem ke xoş. Kem ke. Selamu aleykum. Allahumma salli ala seyyidina Muhammed. Çet ke باشه قربان. باشم خودش تراز بیارم نوی تبخی. نام حسینه حسین. بله خلاص این شغل عملاتت چیه؟ والله کشاورزیه در این سال چه چندیه؟ والله گنمه نوک گنه و شکر ایرو باران جهاد خوش بود. آره والله یو باران جهاد بارانا خوش. و هوی از بیشم برکت. آره والله بارانا به هوی برکت به هوی نیسانیه. هوی نیسانیه باران بو من لازم بو نیسان دود کیسان و در همو کسانه. بله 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 او باران علی داد انشالله دی باشین کتن داد. بله ایسالا یه جندی بشین که بله خدا انشالله برکتی بده. خودش ترازو بیارم چند سالت شولا کشاورزید که؟ والله دوبه هندی تی بیام دوبه 40 سال 50 سال ده هست همیشش به قطان دیه دو. به قطان یا والله رنج به یه کشاورزی حیان خودان کردن هوا کتن بی اما به قطی و. بله به قطعه بله شکوتی ها به قطعی جی. آها. آره والله اگه خدا یار به بلا شوریم رو دار به. بله بله ها باور کردی بر یار بدی. آره بله خدا که کرده خدا درست. روزه برانه خدا رزق دادن. آره والله خدا رزق دادم هم ندادم درسته. بله چند باشم رو شکردار بیتن. والله هر چه به میگش کدار بی راست. آره. شکرداری چون یعنی مرو چون شکرداری. شکردار بی مروگه پناه خوب داد در خدا هر خدا چه بدادم مرو خوش بجو خدا زور شکر. آره والله زور شکر درسته. گندکی خوشم میجو حتی و گندی دو. آره خدا اگه با با پیر من دیشن 100 سال زیده 120 سال 130 سال و ها ها بهنا تتید گنده دو. Beca memleketê min xweş e da. Mola mirov ku negure. Hemû xanedanoş xweş e. Belê belê belê. O Xuda inşallah selametî bidetin. Şûlay emre tenîne. Destê ya gele nerêşi ya Rabbî Xwedê ji razî bî. Me gele zehmet kêşa. Paşê kem qurban çu te xwe davizî te xwe daviz kerem ke. Medenî em biçin. Selam aleyka. Ya Allah Allahümme salli ala seyyidina Muhammed. Ya Allah ya Allah ya Allah. Çanım başın selamatin. Ehvaliya baş inşallah. Xwedê ji te razî be qurban. Teşvek te tat? Wallahi em çûbna çûexanî nanê nan negeşte me. Bu. Wallahi rahat bû hewî xelas. Ez te dibînim te her çûexanî dayî. Wallahi Axê cajî min te bilexoyî dî te bedê çûexanî. Em bênan in mecbûr ne wallahi. Hew gundu fikin feqet tu dî nanî dayî. Hey Xwedê he ez. Te çawa ne baş e? Başım qurbanım selamet. Te ji qay çûbî nanê? Belê wallah. Ne wallah rahat bû de. Bu mege sehmiya gund endoze. Wallahi jam dereng çûn de. Dereng çûn. Medeni başa mege sehmiya nanê kêm heye? Sehmiya kêm nîne feqet dereng çûne nemawe. Durust e. Heta saet çend dipêjî tê? Wallahi heta saet dehê dipêjî tê ne. Ge me kuşkê sibê zû zû biçîtin. Ya bestekî bidene me. Hindeka sibê zû zû diçin di besta bi xwe dibe. Beste jî bû me kî. Dereng xeyr rabî dî belê bî do. Ay xwe dî ve renge xew mola me xeyat ke. Durust e. Belê. Başa mirov zû rabî do. Belê. Axı meselekê navban ke bara xewî da zaren sultanek hebiye vezîrek hebiye gel ez zû sibê zû xewî rabiye. Belê. Got hemîşe digote paşa ke tu hez ke ser bike ew zû xewî rabe. Belê. Mirov hemîşe. Belê. Gote hemîşe pêş paşa digeşt rojekî paşa kuşkê zû rabû hinde mirov rêkirin memûrî xwe gotin hen kute kul lêden pêş wêndî ku bigeyte êre. Belê. Hala se got çûn hesabî şilo şelar kirin wextekî hat heta çû cirkê xwe gorî hate lalê şahe be bê serûber bibû da. Belê. Gote paşa gotê da Be te het got hemîşe mirov sibê zû rabî baş e hê tu gela bê ser bere. Gote qurban diz hatine me. Gote ca çi lê hat? Gote xwedê ca diz min şarezatir bûn ew zûtir xeyr ra bibûn ew kete me de. Îca bira bi xwe zû xeyr ra bin ku Ew waqiyatoy werin yala ez zû xeyr ra bûm heta min piçûk be bi wanê bêne medresê xilas bûm ez hatim ca nan negeşte min. Durust e. Niha zengî lê den te bû nan neyno. Axa tu çi şûr emelekî dikey? Wala kargerî. Kargerî dikey. Belê. Te erd û zewî tu çi nîne? Belê wala heye. Se çi çîne? Çi çîne? Xwedê genimê diçîne. Nûke bît. Kargerîya sade. Xuda inşallah selametî be. Qurban te. Bira mehter nekin ve. Destiya neyşi qurbana çû. Qurbana te destî te geşi gela zehmet kişa gela xiyotine ser çay min. Şûr emre ne? Madem şelo bin kem. Xuda hafizin bira. Xuda hafiz. ایرش فلکا گندی آنه؟ بله همه پا شورکیه پا شورکیه بله واسه گنجلای من روستان هری کنه چت کن احوال گنجلا سلام علیکم سلام علیکم چت که یا الله باشه سلامتی یا الله اللهم صل یا الله چانه باش ماندی نبه خداش در راضی بشه امر دو تا همیو ماستره بله بله ای خدا ان شاء الله سلامت که خداش در راضی بشه باران خوش هاتن یه راستا بون بله الحمدلله شکر زور خوش بود ای خدا ان شاء الله سلامتی ده نو تبخی نم فخردینه فخردین نو تا چه بو افشار افشار نو تا چیه قربان جبرائیل تقای صورت دستو کنه بیکو نه والله خودی هوا صور هوا خودی هم صور هم گم هم جوریه ده ای بارانی تاثیر هم بو گنم بله بو گنم تاثیر جندی هیا تو شولا شولا که تت که بله کشاورزی کشاورزی بله کشاورزی حتیش کشاورزی که کشاورزی نه شولام کاشکویه کاشکوی بله صنعتکارته بله تا چه شولا کت که خودی ها کشاورزی و دامداری دشوارن کشاورزی و دامداری کشکی ناراضیه اگه راضی بی چون دامداری فعلا زور منفعت جندی بو هیا اگه راضی بی بله بله تا پازوتش بله دل راضی دلی بله راضی نه شما گوشه پاسه گره گرونه بله باشه ده خرجا چونه خدا خرجای هج درآمدش هدف هم خرجا هم درآمده بله قربان شولا تا چونه دست به بیا یا نه والله شولا من فعلا ضعیفه یه من که از بجم ساخت و ساز کیم بله ساخت و ساز کیم بیاره بو چه نه ده دیوف چه نه خپو ساختمانو چکته پول یخته پول یخته ده با پولش چته نه ده بله بله بعد شولا کیت که خدا فعلا محترم ازش من ایاقه شولا من ایاقه ده کاشکایی بله ایاقه باشه خدا انشالله سلامتی بده هرچی جیلی انشالله خدا سلامتی بده انشالله اتش تا که سه جا تا بپرسم چهم که دی میشه سه جا بوم کلمه بزور ساده ها سه جا بشه شش شش شست شش عددش نه نه جا کی بشه تدی جا کی بشه تازه نه تدام دو یکی باشه جا بشه کنی شش شش شست شش شست. Rene. 60. 60. Lê cakî bije? Şeş. Şest şuşt. Tê bişê bêje te pê dikevî. Ne vallahi. Şeş, şeş, şêst. Ne خدا ne. Duya cakî gete her cakî bişê xodan. Şeş, şeş, şeş. Şeşt. Te. Şeş, şêst. Şeş, şeş, şêst. Şeş, şeş, şêst. Şeş, şêst. خدا انشالله و سلامت کرد. بله تماشاوان عزیز خوشتوی ده گند خوش بهلی دم خدمت و دانه برنامه پیشکش خدمت وات کن. ام بچه مدنی؟ کم کم. برا جای خود سوه. خدا حافظ. مدنی او مولا هم داشتیم مولا کیه؟ حاج حمیده. حاجی حمید. بله. باشه کنم زون حجیش مال دا یا نه؟ حاج آقا سلام علیکم. نه نه حجی مال دا. همچنین حجیش ببینه. سلام علیکم. یا الله اللهم صل علی سیدنا محمد. چانه باش حاج آقا سلامته. خداش تر راضی بود. احوالت باشه انشالله. قربان تام. حاجی حمید کی سال تو شو حاجی؟ تقریبا نوید چویده. نوید چوی. خدا قبول کنه انشالله. خداش تر راضی. اصلا وقتی پیتو بله بله. چون حجی گره مهمه یا راستانه صدا؟ والله راستانه صدا. اه مهمه. بله. یعنی مرود بی چون سر واسیتن. والله دی دست میود آدا. درسته. بله. بیتن واقعا ادی مرو کامل بیتن. بله مرو عهد کامل. بله والله. درسته. و همچون علی ما پیمالی گیره. درسته. بله. حجی شو عمل کردت که؟ والله کشاورزیه. کشاورزی. بله. چه در ای سال چندیه؟ والله یکو بهاری ادا. گنمو. آسلو بهاری. بله. در بهاره چندیه یا در پاییزه چندیه؟ نه پاییزه ما چندیه. ببو پنجه؟ خود هنده بیا پنجه بله. او کنه اختی باشه دو بیا پنجه. بله. او کج نگدیه دو؟ بله. خدا انشالله سلامتی بده. خداش تر راضی. گره که خوش اومد تقصیر. قربان تام. شوله ام یکتن. از قربان تام تا عزت کشه قربان ان شاء الله شوله قربان شده. خدا حافظ. سلامت به شما همیشه نگند جماعت توی اومد. قربان تام. آمدن کم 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 کم. خدا حافظ خدا حافظ حاج. خلیل بگو قربان مگل و حامری به ودوم و ایو عدل و حامری به ودوم و ایخ قلی بگو قربان مگو گلال سبحان گو بو ولی بی واخ عدل و جود کانی بی وینه بیخ خلی بگو قربان مگو لو کانی شو بو وری بی واخ عدل و یشری بی وینه بیخ خلی بگو قربان گلو بی بارو با آوانی بی واخ عدل لو نزنی بی ویزی بی واخ خلی بگو قربان گوتنی خلو که خلام ریکه بلا تبای شو با آوانوی بی واخ عدل لو زابي بي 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 واخ بلا خذي خليل بقي من لولو نزرات شوب ورو بوي واخ عدل لو لي بباري بي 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 واخ احوال ده شونه؟ خودش در راضی بیشتر. نو تبخی؟ نام محمد. محمد نو تقوی نویدین. نویدین. بله. محمد هم برو نگری؟ بله. یه مازنه؟ یه مازن نویدین بله. چند سال تمام است؟ خودی دوبه شاید 20 سال اکم ماستا بید. 20 سال اکم. بله. سعید دو برادرش چه کلوز نکیده؟ نه خی نوچ. چون نوچیده؟ نو ادی قدیم نه دیج نوچ هنوز هم والله. بو نوچیده. خودی دیج نوچی اما من ندیده چوه نه چوه هنوز هم. آه. بله. در مسئله کلوز بیست یا؟ بله. چیه مسئله کلوز؟ دی سید ده بیانوش تا کلوز. مسئله مسئله که کلوز. نه از این نزانم. داجی نبیست نه والله. بیشن روزه کی گنده کی دو سعید چی لکی میتا کلوز کی دو. بله. جماعتا گنده حمد خود هم چلب کرد چنم خود لال مروفه کی مازنه خدا. بله. بیشن دا قربان بیجم چپ کن. بیجی کلو هم بو هندت دینگه هشین از حتی کنگ بو ساختن. بیجی به هم چلب کن بیجی سعید چی لکی شهر کنده در کویت. حالا انا سعید چی لکی سنجی بله. سعید وقتی که سعید چی لکی کیت خوی کلوز دشکیت. انا بیجنه خوب به محاول کلوز کند بادا. مبو سعید چی لکی بری. بیجنه مغزنی خو قربان به محاول بو کلوز نشکن. بیجی کوی حتی کنگ بو ساخت ببینم. هم دینا یه هشینه. و کلوز کند بادا. کلوز کند سعید چی لکی در. سعید چی لکی در. بله دا بله. راست دا. قربان شو لکی تت کی. خودی کشاورزیه. کشاورزیه. بله. چند ملک ته؟ خودی تقریبا سه چه اختا عادم هبید. بله چون هم پنج هم پنج بیانه هر کی ما لیوکی اونجا هم برکت بید. درست. ترازی لپش کن. بله. بچه چندیه؟ والله هنده گنه مجه نوک چتی ها. اوش همون چندیه سه بله ما چندیه. جه همه سال هم چینه چون هنده که ایده همه سال هم دچینم بخو. هنده که اما رنده که از رنده که جی باشه جی. در مسئله جه و گنمه بیستیه؟ سلام علیکم. سر سری بله. در بیست مسئله جه و گنمه؟ نه والله. داش نبیستیه؟ معمولا جه پیش گنمه. گن گنم پیش داده چینه پاییزی ده چینه. برو نه منظور جه زود اما جه زود دنگ ده چینه زود گهید. جه بیشتر گنمه گنم و رمو از به فقیر و گهمو. بله. گنم بیشتر جه جهانو. گاک و از منانو دیبه عالی کا کر و گل کنم یعنی اصل گنم دو جمع همینه. بله. یعنی برکت گنم دو گنم دو درسته؟ بو خوانه بو نان هر تشکیل مصرف گنم بشه. بعد بیمرو واقعا اسراف نکرد. مصرف بله. آقا دستی را نیشید. قایبان تام خدا ان شاء الله و بوید بینید. برال پش برابی مگر انجل دست خدا بید. بله بله بله. این و رنگ بله. خدا ان شاء الله همیشه قایبان خدا برا خدا حافظ خدا حافظ خدا. ما کرد کرد. ایره مولا کیه؟ مولا حاجی چنگه. باشم چه کنم بزن حاجی مولا. السلام علیکم. اللهم صل علی سیدنا محمد. یا الله یا الله اللهم صل علی سیدنا قربان چانه باش ان شاء الله. قربان تم خودش درازی ممنون. تا چانه حاج آقا باش. یادت خوازم سلامت خودش درازی بید. قدمه تخیب سسته مسای چو. از فکر من هر دو برا درسته؟ بله. از من و بینا دو برا خودش کنه. چون مشکل چنتی هر دو مگی. خواهشت کم. فکر کم یه مازن تی حاجی درسته؟ بله بله. تبخیر؟ قاسم. حاجی قاسم. چه ساله که چو حاجی حاجی؟ والله نه شما حاجی خدا بکده قسمت ان شاء الله. ان شاء الله خدا بکده قسمت. الله امین. یه منیتا داری خدا نو بلکه ان شاء الله بقسمت. ان شاء الله ان شاء الله خدا بکده قسمت حمیان. سلامت به شاء الله قربان تا چه چو حاجی؟ بله خدا بکده قسمت هم بسمان خدا قبول کردم چونه. چه ساله کی؟ تقریبا برج 1402 بس ده حاجی تازه. حاجی تازه من. بارچومه. بله خدا ان شاء الله قبول کنه. خودش در راضی ممنون. ان شاء الله خدا هم که در قسمت براجی. الله آمین. ان شاء الله. حاج آقا بجید اگر برال پشت برابید مگر انجل دست خدا بید. درسته اگر برا پشت برابید چیت عجلش لال خدا هدی. درسته یعنی اگر انجل مگر اون لیک وکن نکن بله. اگر پشتای کدو بین کس نشید. بله بله. خبری کدو بگن کس نشیده. درسته. درسته. چند مهمه واقعا مرو پشتی کدو بیتن؟ هندی دنیا که مهمته مهمه. درسته. گلم مهمه اگر مرو پشتای کدو بعد مرو بین چیتن. درست. برا پشتا برا بیتن چیا وزن چیا یک پشتا مرو. راسته. قدیم دا گوتن بیژن چهار نفر مالکی هر یک به خیالکی هر یک دبینی زوالکی اما چهار نفر مالکی همو خیالکی هر دبینی زوالکی. بله درست. خم دبیده یا حمی آیدی. خم دبیده یا حمی یا همش کمک یکی. درسته. حاجی نه هم متاسفانه مال داد بینند خانواده داد بینند دیگر و هنده که بالاخره حالا جماعت مشکلاتی خانه اما کیم که مهر محبت حتی دنو براداش کیم بیه. بله کیم بیه. حتی شو کیم بیه سیلا رحمه کیم بیه. بله درسته. سر چه نظرات اگه باید؟ والله هیچ باش مالی دنیایه. این مالی دنیا چه تاثیری که شکر خودی انا بجم ها مشکلات چنی اما دیساجی هنوکش فقیری نو که هندی گلا دولمندی پیش باش جماعت تا ما بیه. زیدت خواستید. زیدت خواستید. تا مایا خودی شکر داین او که هینا به شکر خدا معمولی دنیا هست ایم زیده. درسته. اگر او هی شکر بیدن ها گله ما هم یا زیادتره. مرو حاجی چون شکر دار بیتن؟ والله دمی میوسته مال خو صد زندگی خو جان خو فکری بگه کانی خدای ذوالجلال چان از آفریدم از چان حاتم دنیا از چان بچم شکر خدای که دائمی دبیش خدا خدای درسته. Miyo dibî غرور نبیتن miyo dibî şükürdar bî daimi şikeste بیتن. درسته. هندی خوب بشکینتن هندی خوب بشکین هند چیتر. درسته. حالا من بهیست آمدنیش دگو که واقعا حجیج خیرن شول که نیره خدمت که نبو گنده بالاخره چکناری که آودانی هم نه. حالا هم رخو هم تشکرید که همچنین انشالله شولید و همیشه خواهش کم خودش در راضی. حالا ما چه نکیه لطف خودی ما چه نکیه ما وظیفه خوزانیه. درسته. چند مهم آقا مرو گنده دو همکاری بکردن کمک بکرد دسته کدو بگیتن؟ والله مو کمک به گلای باشه بو همه کسی. مثلا با آدانیا گنده از بیجون. هبو آدانیا گنده جی بو جنای خوش مو هر چند خدمتی بکرد هنده درسته. هندی خدمت هبیتن چیتره؟ هندی خدمتی بکردن هنده چند خدمت بکرد چیتره؟ هر کسی که عاقل هبیتن باش بید هم روفنی بکردن گلای نمروفنی چیتره چه فایده نمروفنی چنینه. حاجی خدا انشالله سلامتی. خداش راضی. اسد بیمت حاجی بلکه انشالله خدا ان شاء الله خداش راضی بیتن. خدا حوزی من دوی قدمی تا گل خیم سسته از گل شاد بومد تشوادید. سلامت ان شاء الله حاج آقا دستی تجنه داروی مولا تجاودان بیتن خدا ان شاء الله سلامت. خواهشت کم اومدنی همشون کم کم. خواهشت کم خدا حافظ انگو بره. خدا حافظ. خدا حافظ. السلام علیکم. علیکم السلام. چطور باش انشالله؟ قربان تبم خدا. نوی تب خیر؟ نوی من حجی جاسم. حجی تباش انشالله. قربان تبم. حجی یک ردین سپید گندتی؟ بله. حجی مستر هنه؟ ای خودم مستر هنه. چند سال عمریته؟ تقریبا شست. شست؟ بله. خدا انشالله سلامتی ده. خداش چند تشو حجی؟ بار. بار شو. بله. دلاب حجی تازه. قربان تبم. یا ربی خدا قبول کرد انشالله. خدا انشالله که قسمت تجی. سلامت ان شاءالله از چوم شکر خودی سه جا چوم میده. ان شاءالله تجاری بچه. ان شاءالله تو جهت قسمت تجی بچه. حاجی باران اگه خوش باریه. بله بله. قدیم دو گفتن توز کره نرابیته. بله بله. بو توز کره نرابیته. والله کوی خوده. آره والله. هند جات بیشن توز کره نرابیته سهند امریو آتینه کوچه خیر علاوه ناشه. بله بله ورنگه. بله. بو هندکا خیلی ناشید. والله خدا بزن عمل. عمل. بله. عملی آن خوش نینه. بعدا. یان گل تامان. شو عجیدا تمامه. حاجی تکی چو بترخت توی؟ والله اسم انا باغچه. نا باغچه. بله. باغچه تیب بله. چه بگه قایت شور کی؟ والله هم چند آه هم بدادن. شکر خدای آه خدای دو ادای آسمان دو بوی. خب کشاورزی مهمه مو تامنا کمولاگه بشتن حاصل وقتی حاصلی هشی وقتی شولی هشی. بله بله. قدیم دو گفتن شهر بطالیه چیتره. بله بله. مو بطال نمینید شرم که چیتره بطال نمینید. ای والله. راست خدا ان شاء الله سلامتی. خداش در راضی به خدا. از اگر گیو نکم یا ربی خدا خیر و برکت بخته جیانات. خداش در راضی به. شغل عمل اینی نه. قربانات تبم دست. کم که تراکتور برداره. خدا حافظت. خدا حافظت. خدا حافظ. خدا حافظ. سر سر چوم. برای تماشاوانت عزیز خوشتویه برنامه نوژین هم گشنه کتاهی گشت و سیرانه و جاری خود گند خوش بلهی. هویدارم که گشت و سیرانه به و تماشاوانت عزیز خوشتوی بویه. الحمدلله بارانه که خوش باریه. هویدارم که بارانه دوام هبیتن و در کشاورز و ورزگارا به خیر و برکت انشالله دی خوش بیتن. حتی گشت و سیرانه که دیته که احتمال د گندیته تماشاوان عزیز خوشتوی بیت و همیان دست خدای مسان و به حوال مالا و آوا بمینن. خیر و سلامت.